نعزي العالم الإسلامي وشيعة أمير المؤمنين عليه السلام والسيد القائد المفدى مقتدى الصدر حفظه الله بحفظه في ذكرى استشهاد الولي المقدس. الولي المقدس، وما أدراك ما الولي المقدس الذي ألهم الشعراء وفجر الكلمة، الذي تحول البراني إلى مربد لجمع الشعراء وإلقاء قصائدهم الذي كانت حبيسة في تلك الفترة الظالمة. ومن هذه الشعراء الذي قرأوا قصائد أمام الولي المقدس هو الشاعر الذي خادمكم أمامكم، الشاعر حسين أبو عراق، الذي قرأ في حضرة الولي المقدس، الذي كان له معطاء وملهم إلى أن نكتب قصائد في تلك الحقبة الزمنية. أزيد من الشعر مو بيت بيتين، أزيد من الشعر مو بيت بيتين، والمعروف بيت اللي نزيده، العجز معنى يكمل للصدر بيت، وإذا هو الصدر بيت القصيدة. أسولف عالقرينة بحضرته أشعار يسمعك رغم أشغال العديدة، مربد كان بالبراني موجود ودعوات القراءة شقد عنيدة، الشاعر دعوته توصل له للبيت، الموت يجيبها يسلمها بيده. نقرأ والصدر جمهورنا يصير، نقرأ والصدر جمهورنا يصير، بدمع عينا نعرب بيت نعيده. وإذا شاعر كتب عن زينب يقول مشت للشام مسبية ووحيدة، تحس من تشم من الصدر عطاب الخيام لحد ما ينشف الدم بوريده. إلى سيدي ومولاي الولي المقدس، إلى من أحياني، نحتاجك يا سيد، نحتاجك يا سيد هاي الأيام، بهالفترة التمر كلش عصيبة، نحتاجك يا سيد هاي الأيام، بهالفترة التمر كلش عصيبة، تعال وجيب الأول صدر العراق، أو جيب اللي تريده وياك جيبه، حبيب انت ونريدك تنصر حسين، والطف منتظر جية حبيبه. يا ابو مأمل اظن ما دفنتك قاع، يا ابو مأمل اظن ما دفنتك قاع، القاع جابتك حرة ونجيبه، جابتك القاع تدفنك شلون؟ التجيب القاع ما تدفن التجيبه، تقود المعركة، تقود المعركة بسبحة أو تراتيل، تقود المعركة بسبحة وتراتيل، أو عليك البعث كله يصب لهيبة، مو ما تخاف عجبة شلون ما تخاف، العجيبة البيك ما شبهك عجيبة. ابن امك تنفس ذيك الايام، ابن امك تنفس ذيك الايام، ابك تبيع عنترة مو بن زبيبة، عطشنا ببكت يبست كل الحلوق، عطشنا ببكت يبست كل الحلوق، الماي من النهر ياهو اللي يجيبه، رحت وانطيت ولدك هم الجفوف، رحت وانطيت ولدك هم الجفوف، بصف عمك طحت كبش الكتيبة، علي عليك انحنى وشالك من القاع، ظهر حسين مكسور ايش يجيبه، كانت كربلة، كانت كربلة بعيونك تبات، كانت كربلة بعيونك تبات، وبذنك تصرخ الحرة النجيبة، سواد عمامتك، سواد عمامتك من رماد الخيام، سواد البقى من خيام المصيبة، تذوب ويا الخيم من تذكر النار، تذوب ويا الخيم من تذكر النار، ذوبة متقي ناجي حبيبه، نسيب الطف كنت. متزوج لا حسين، يعني انت نسيبه، نسيب الطف كنت. متزوج لا حسين، يعني انت نسيبه. الشاعر حسين ابو عراق.